جی السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو، سیٹ ہو؟ میں امید کرینداں کہ میݙے سارے سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہوسن۔ دوستو، اساں ہک سلسلہ چلایا ہئی سرائیکی جھوک ٹی وی تے، پروگرام وسیب دا ݙکھ۔ وسیب دا ݙکھ گھن کے ہک دفعہ ولا تہاݙا اپݨا میزبان عبدالرزاق ساحر تہاݙی خدمت وچ حاضر تھئے۔ تے اڄ ساݙے نال جیڑھیاں مشہور ہستیاں، اتنا مشہور ہستیاں کہ انہیں دا ٻہوں وݙا احسان ہے میݙے اتے کہ انہیں سرائیکی جھوک ٹی وی کوں ٹائم ݙتا۔ سئیں شریف آتش صاحب، شریف آتش صاحب ساݙی دھرتی، ساݙے وسیب، ساݙے ڈسٹرکٹ مظفر ڳڑھ دا ٻہوں وݙا ناں ہے۔ بلکہ میݙی اے خوش قسمتی ہے کہ میݙے ٻہوں وݙے یار، جگری یار، تے کلاس فیلو وی ہیں، اساں ہک استاد دے شاگرد ہیں۔ سئیں آتش صاحب، آتش صاحب کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو، سیٹ ہو؟ اللہ پاک دی کرم۔ تہاݙی مہربانی، تہاݙیاں محبتاں، تساں ساکوں ٹائم ݙتا سرکار۔ سئیں، اے تاں محبتاں دی ریت ہے ہک، جناب دے نال محبت دا ہک ڳانڈھا ہے کر سکن۔ اساں تاں اپݨی محبت کوں قائم رکھیندے ہیں جناب دی بارگاہ وچ۔ جناب ہوݨیں دیاں محبتاں ہن سئیں، پیار ہے۔ اچھا، ݙوجھا سنگتی ہن ساݙے نال سئیں، خانیوال دی دھرتی دے سلار رائن توں جنہاں دا تعلق ہے، جناب جاوید چاون سئیں۔ جاوید سئیں، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو، سیٹ ہو؟ مہربانی سئیں، تہاݙی محبت ہے، شکریہ تساں ٹائم کڈھ کے تشریف گھن آئے۔ جی، تہاݙی محبت ہے جناب، اساں اتھوں تائیں آئی ہے جناب، تہاݙی محبت ہے۔ دوستو، ایویں محبت پیار دیاں ڳالھیں چلدیاں رہ ویسن، گپ شپ لیندے رہ ویسوں۔ تاں اساں آتش سئیں ہوݨیں دے پاسے منہ کریندے ہیں۔ آتش صاحب، ایں وقت تساں پل باگڑ تے، کوٹ ادو توں پل باگڑ توں تشریف گھن آئے۔ تہاݙا اے سفر کیویں گزریا؟ بس سئیں، حالات تو جیویں وی ہن سو ہن، لیکن اے ہے کہ جتھاں محبت دے سفر ہوندن، اتھاں بھاویں جے جتنے سخت سفر ہوون تاں او سخت محسوس نہ واہ، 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 واہ۔ اساں جناب دی بارگاہ اچ حاضر تھی ڳئے ہیں، جے جناب دیاں محبتاں ہن۔ اور ہک دور ہا کہ اساں ہک ہی کلاس which ٻہندے ہاسے، لیکن اڄ 5 سال دے بعد جناب دے نال ملاقات تھیندی پئی ہے۔ سچی ڳالھ ہے، جس وقت پراݨے سنگتی ملن نا، تاں دل باغ بہاراں تھی ویندے، خوش تھی ویندے۔ دل آہدے کہ اساں اگر ݙینہہ ہے یا رات ہے، جیڑھا ٹائم ہے، اے ٹائم ہی نہ گزرے، اے ٻیٹھے رہوں کٹھے، گپاں شپاں لائی رکھوں۔ بالکل۔ تے ساݙے نال جاوید چاون سئیں ہوݨیں وی ہن۔ سوہݨا سئیں، تہاݙا کیا حال ہے سئیں؟ کیویں وقت گزردا پئے؟ اللہ پاک احسان ہے سئیں۔ اے جو نبھانے دی واہ واہ ہے۔ سئیں، اے ݙسو کہ ایں وقت جیڑھا سرائیکی ادب تے کم تھیندا پئے، میݙے خیال تک تاں ایویں ہے جو ساݙے وسبے تے جتنا ہک سرائیکی ادب دا کم تھیندا پئے، کتاباں چھپدیاں پئن، شاید کہیں ادب وچ کونی تھیندا پیا اتنا۔ بالکل سچ ہے۔ اوندے وچ، ایندے باوجود وی، کم زیادہ ہووݨ دے باوجود وی، سرائیکی شاعراں نال کوئی ادارہ سپورٹ نہیں کریندا۔ حالانکہ ساݙے ادارے وی ہن، ساݙا اکادمی ادبیات ہے، او وی شاعراں دی امداد وی کریندے، کتاباں وی چھپن۔ ایویں ہی ڈسٹرکٹ لیول تے تعلقات عامہ ہے، او وی شاعراں دی امداد کرینن۔ تساں انہیں ادارے کوں کیڑھی نظر تے ݙیہدے پئے ہو؟ کتنا ہے تساں مطمئن ہیوے؟ پہلا پہلا سوال ہے زاہد بھائی، بڑا خوبصورت سوال ہے تہاݙا۔ اینجھے سوالات ہووݨے چاہیدن۔ سوال اے ہے کہ سب توں پہلی پہلی چیز اے ہے کہ ساݙے سرائیکی ادب دے اندر میں سمجھدا کہ پوری دنیا دے وچ، ٹھیک ہے، سب توں زیادہ ادب جیڑھا تخلیق کیتا ویندا پیا، او ساݙی سرائیکی زبان۔ بے شک، ایندے کوئی شک ہے، سچی ڳالھ۔ اور ساݙی اکادمی ادبیات، ٹھیک ہے، میرے خیال 2014 دے وچ سب توں زیادہ کتب سرائیکی کتب ہن۔ ٹھیک ہے۔ ہݨ اوندا اڳلا حوالہ شاعری دے حوالے نال اڄ کل دے وچ زاہد بھائی ݙو قسم دے شاعر ہن۔ ٹھیک ہے۔ ہک ہے شاعر ہووݨ، ٻیا ہے شاعر سݙاوݨ۔ صحیح۔ جیڑھے شاعر ہن، او چند ہن۔ واہ۔ جیڑھے شاعر سݙاوݨ والے، او زیادہ۔ انہاں دا ہک ٻہوں وݙا گروہ ہے۔ اور اوہو گروہ اکادمی ادبیات تے چھایا ہویا ہے۔ ہائے ہائے۔ ٹھیک ہے۔ جنہاں اپݨی سفارش، اپݨے تعلق لڑا کے، حالانکہ حقائق اے ہن کہ اکادمی ادبیات دے وچ بیٹھے ہوئے جیڑھے لوگ ہن، انہاں کوں اے پتہ ہی کائنی کہ مستحق بندہ کون ہے۔ واہ۔ انہیں مستحق شاعر تک پہنچے نہیں۔ انہاں کوں جیڑھا کجھ کاغذی کارروائی تے ݙسا ڳئے، انہیں ظلم دی انتہا کیتی ہے۔ اور ساݙے سرائیکی شعراء دے وچ ایسے ایسے شاعر ہن جیڑھے فدا حسین فدا صاحب، ہک بہت بڑا ناں ہے سرائیکی ادب دا، تونسے دی دھرتی دا۔ واہ۔ ٹھیک ہے زاہد بھائی، او بندہ فوت ہو ڳئے۔ ٹھیک ہے، میں خود ڳیا اتھاں۔ اوندی بہت بڑی مقصد ہے، اوندی ہک ہائی کوئی ست اٹھ ڈائریاں میں ݙٹھیاں۔ ہݨ میکوں اے ݙساؤ، اوندا جرم ایہو کہ او غریب ہائی، بہت بڑا دانشور ہائی، اوندا کلام کیݙے ڳئے؟ او رل ڳئے۔ ٹھیک ہے، اگر اے ادارے متحرک ہوون نا، اگر حق والے کوں حق ملدا پیا ہووے، کیا او شاعر تاریخ دے نظریں اچ مسخ نہ تھیوے ہا؟ نہیں، سارے ادارے تے ہن، سرائیکی ریسرچ سینٹر جیڑھا ہے، اپݨے، یعنی کہ اپݨا ایں توں پلیٹ فارم توں کتاباں چھپیندے پئن۔ اور تہاݙا کیا خیال ہے؟ ڳالھ ہے، کیندیاں چھپیندے پئن، ساکوں تاں کوئی پتہ نہیں، نام نہاد لوکیں دیاں چھپدیاں پئن۔ نہیں، اے ڳالھ تاں او تھئی نا، جیویں تساں آکھے بھئی جیڑھے شاعر سݙاوݨ والے لوک ہن، او سارے ادارے تے وی انہاں دا قبضہ ہے، او ڳالھ تھئی نا۔ جی ہاں، بالکل او ڳالھ۔ اے کیویں، یعنی کہ ایندے وچ تبدیلی آوݨی چاہیدی ہے؟ حقدار کوں حق کیویں ملسی؟ حقدار کوں حق ایں صورت مل سڳدے۔ ساݙے ملک دے وزیر اعظم پاکستان عمران خان صاحب اور وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار صاحب، ساݙے ایں تحصیل تونسہ نال انہاں دا تعلق ہے، سرائیکی بیلٹ نال انہاں دا تعلق ہے، ٹھیک ہے۔ صحیح۔ کم از کم جیویں لاہور دے اندر، یعنی اسلام آباد دے اندر، یا جیڑھی مختلف جگہ دے اتے شعراء دا جیڑھا فنڈ ہے، ٹھیک ہے، او شعراء تک پورا پورا پہنچدا ہی نہیں۔ ٹھیک ہے، ہر تحصیل دے وچ جیڑھا ہݨ سالانہ ہک انہاں دا مقصد ہے مشاعرہ کرویندن۔ ہݨ حق تاں اے ہے کہ اگر مثال دے طور میری تحصیل وچ پروگرام تھیندا پئے تاں شاعر وی اوہی تحصیل دے ہوندن۔ لیکن او مثال دے طور ضلع مظفر گڑھ وچ مشاعرہ تھیندا پئے، ٹھیک ہے، شاعر آئے ٻیٹھن اسلام آباد وچوں۔ نہیں، عاطف صاحب، ݙیکھو نا، ہݨ ہک منٹ، اے اگر تحصیل لیول تے مشاعرہ تھیندے، ہاں۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ اوندا یعنی کہ بانی ہوندے وݙا چھوٹا اے سی صاحب، ہاں، ٹھیک ہے نا؟ جی ہاں۔ اے سی صاحب تحصیل دا ہے۔ جی ہاں۔ تو صاحب ظاہر ہے، او اپݨے تحصیل والے کوں سݙیندا ہوسی، او ٻاہر کیوں سݙیندے؟ صحیح سوال۔ اپݨے تحصیل والے کوں سݙیندا ہوسی۔ یار، میں وی چٹی ݙاڑھی تھی ڳیا، میکوں تاں اڄ تک پتہ کوئی نہیں۔ نہیں، نہیں، ہک سوال ہے نا بھئی، میں جو مثال طور اپݨی تحصیل دے اندر ڄمیا پلیا تے جوان تھیا۔ صحیح۔ ٹھیک ہے، میں کوئی شاعری دے وچ اپݨے آپ کوں متعارف کراوݨ واسطے میں بڑے جتن کیتن۔ صحیح۔ لیکن اڄ تک، ٹھیک ہے نا، میکوں 28، 29، 30 سال ہووݨ والے، میں اپݨی کتاب نہیں چھپا سڳیا۔ اے تہاݙے جیہے نامور لوک کوں وی نہیں سݙیندے، تے ول او تحصیل چوں سݙیندے کیکوں ہن؟ ٻاہر دے بندے آن۔ اے تاں سراسر زیادتی ہے، ظلم ہے۔ تاں ہے۔ ظلم ہے۔ میں ݙسیندا ٻیٹھاں نا بھائی، مثال دے طور، انہیں تونسے شریف وچوں ہک بندہ سݙ گھدے، ٻیا آ ڳئے، مظفر گڑھ وچوں آ ڳئے، لیہ چوں آ ڳئے۔ بھئی کوٹ ادو دے اندر جیڑھے شعراء ہن، انہیں چوں تاں کہیں کوں کشا نہیں ملدی۔ نہیں، اے وی تاں تھی سڳدے، ہو سڳدے جیویں تساں آہدے ٻیٹھے وے، تونسے چوں آ ڳئے یا ضلع چوں، لیہ چوں آ، ہو سڳدے لیہ والے تہاکوں سݙیندے ہوون یا تونسے والے سݙیندے ہوون۔ سر، نہیں، انہیں دے اے سی سݙیندے ہوون، کیا پتہ۔ قطعاً کوئی نہ، ساکوں کرے نہیں سڳیا۔ ہݨ اڳلا سوال ہے، جیڑھے کوں ٻاہر کوں سݙیندن، او ساݙے بھرا ہن۔ صحیح۔ اساں انہیں دی ڳالھ نہ ٻیٹھے کریندے۔ اساں اپݨے حقوق دی ڳالھ ٻیٹھے کریندے ہیں۔ بھائی، اگر ساݙی تحصیل دے وچ، ٹھیک ہے، اگر فنڈ آندے تاں او فنڈ تحصیل دے شعراء تے خرچ تھیندے۔ بالکل، اے تاں حق دی ڳالھ ہے۔ لیکن او حق کݙے ویسی بھائی؟ ساݙی چٹاں ݙاڑھیاں تھی کے جیلے قبرے وڑ ویسوں ساکوں لیکن عاطف صاحب ݙیکھو نا، او سیاݨے دی مثال ہے کہ ستے پئے ٻال دا منہ ماء وی نہیں چمدی۔ بھائی جان، ݙیکھو، تساں وی اپݨا زاہد بھائی، میݙا ہکو سوال ہے، 2 جمع 2 کتنا تھیندا؟ ساݙے نظریں چار ہن، او انہاں دے نظریں پنج ہوون۔ 2 جمع 2 4 تھیندا۔ میں آہدا ترائے تھیندن، ویلے من ݙکھاؤ۔ بھئی جیلے ساکوں اتھوں دا نظام ہی سمجھ نہیں آندا پیا، جیندا جیویں آہدے فنڈ تقسیم کر لوے، اساں کیا کر سکدے ہیں؟ صحیح۔ ایہدا مقصد ہے تساں کوشش کیتی ہے سر، کوشش جو تہاݙا یعنی کہ ہک تحصیل دا پروگرام تھیوے تاں تحصیل والے مسدن، اس تحصیل والے مسدے، اگر ضلع دا تھیوے تاں ڈی سی صاحب ضلع والے مسدے۔ ڈویژن لیول تے تھئے تاں ڈویژن لیول دے شاعر، ضلع لیول تے تھئے، ضلع لیول دے شاعر، تحصیل لیول تے تھئے، تحصیل لیول دے شاعر۔ ٹھیک ہے نا جی؟ انہیں کوں انہیں دے حقوق ملن۔ ساݙی شاعر برادری، ٹھیک ہے، جتنا بھی ہے، انہیں دے وچوں اگر 100 شاعر ہے، تاں اوندے وچوں پنج شاعر ایہو جہے ہن جیڑھے صاحب استطاعت ہن۔ 95 بندہ تاں شودا رل ڳئے۔ انہیں کنے کہیں پچھا تک نہیں۔ کیا پتہ او 95 انہیں دے معیار تے نہ اتردے ہوون۔ سر، معیار تے کیویں نہ اترے نا؟ او تاں انہیں دی سوچ ہے نا۔ سر، غلط سوچ ہے نا۔ صحیح۔ یا تاں ایں کرن، تحصیل لیول they اتے پروگرام کراون، طرح ݙیون چا، کٹی کٹا نکل وے۔ اے ڳالھ ہے۔ اے ڳالھ بالکل عاطف صاحب میرے دل تے لڳی ہے۔ طرح اتھائیں مصرع موقع تے ݙیون، اتھائیں ٻہہ کے لکھو۔ اوں ویلے پتہ لڳ ویسی کیڑھا شاعر ہے تے کیڑھا شاعر بس اتھائیں کٹی کٹا نکل ویسی۔ ظلم دی جیڑھی انتہا ہے نا سر، یعنی اوندے وچ پرکھ نہیں کیتی ویندی پئی۔ صحیح۔ ٹھیک ہے۔ ہݨ میرے علاقے دے اندر ٻہوں سارے ایسے ناں ہن۔ میرے استاد محترم شاکر مہروی صاحب مرحوم، اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرماوے۔ او ہک سرائیکی ادب دا ہک ٻہوں وݙا ناں ہے۔ انہاں دے بعد مشتاق سبقت صاحب ہن، استاد کریم بخش واجب صاحب ہن، فقیر عبدالرحمن اختر صاحب ہن، استاد صادق حسین صادق صاحب ہن، رمضان دانش ہے، مختیار مخلص ہے۔ یعنی میرے علاقے دے ٻہوں سارے ایسے شاعر ہن۔ ٹھیک ہے، اشرف مشکور ہے، حیدر شیراز ہے، ریاض قمر ہے۔ مقصد ہے میں کیڑھے کیڑھے بندے دا ناں گھناں، میرے واسطے تاں سارے گلاب دے پھل ہن۔ اور ہر بندہ اپݨی جگہ دے اتے اپݨا ہک مقام رکھدے۔ لیکن افسوس اے ہے کہ انہاں کوں کہیں بندے کوں کتھائیں کہیں جگہ تے کوئی حق نہیں ملیا، اور اگر میکوں حق نہیں ملیا تاں میں سمجھدا کہیں کوں نہیں ملیا۔ نہیں، عاطف صاحب، تساں اڄ جیڑھی اے ڳالھ کریندے پئے جیڑھے شعراء برادری دے اندر میں ہک ڳالھ کریندا پیاں زاہد بھائی، بھائی میرے استاد دے جتنے بھی شاعر ہن، میرے کلاس فیلو ہن، تاں انہیں سارے دے وچوں تقریباً اتھاں اپݨے کوٹ ادو دے اندر میں انہیں کنوں سینئر ہاں، ٹھیک ہے نا؟ میرے کنوں سینئر بھی لوگ ہن، جیویں عاشق فیاض صاحب ہن، صادق حسین صادق صاحب ہن، نور ناصر صاحب، اے میرے یعنی سینئر دوست ہن۔ تاں انہیں کنوں بعد مقصد ہے میں سینئرٹی دے وچ، کوٹ ادو دے وچ مقصد ہے میں، یعنی جتنا بھی سرائیکی ادب دے حوالے نال کم تھیندا پیا، اوندے میں سینئر بندہ۔ لیکن ہݨ میکوں اتنا عرصہ تھی ڳیا، میں یعنی سفید داڑھی ہو ڳئی ہے، میں اپݨی مزدوری کر کر ٻچے دا پیٹ پلینا، سمجھ آ ڳئی ہے؟ میں کتاب کتھوں چھپاواں؟ اگر مثال دے طور میݙے سر تے آ ونڄے، ٹھیک ہے نا، موت فوت تاں لازم ہے۔ بالکل۔ تاں او مقصد ہے جیڑھی ساری زندگی دی میں کاوش کوشش کیتی ہے، او کوشش میݙی رہ ڳئی، جیویں فدا حسین فدا صاحب دی ضائع ڳئی ہے۔ اوئے ہوئے۔ تاں ایں واسطے اے ہک سوالیہ نشان ہے۔ تاں میں گزارش کرنا چاہندا، جتنا بھی میرے احباب ہن، اے سی صاحب یا وزیر اعلیٰ پنجاب صاحب، سارے محسن ہن، ساری سرائیکی زبان وسوں دے بندے ہن، اساں انہاں کوں سلوٹ پیش کریندے ہیں، لیکن انہاں گزارش ہی کریندے ہیں کہ ساݙا اے جیڑھا سسٹم ہے، ایں سسٹم کوں بحال کیتا ونڄے۔ اساں غریب لوگ ہیں، مقصد ہے ساݙی شعراء برادری جتنا بھی ہے، او غریب لوگ ہن۔ انہاں دا حق ہے، انہاں دا حق انہاں کوں پہنچایا ونڄے۔ اے عاطف صاحب، تساں جیڑھا اے ڳالھیں کریندے ٻیٹھے ہاوے، بڑے جذبات دے وچ آ کرہیں، کیونکہ جذبات تہاݙا وی حق بݨدے۔ تساں اے ݙسیسو سارے سامعین کوں اور میکوں کہ آیا کہ تساں جیڑھیاں اے ڳالھیں کیتن بھئی تحصیل لیول تے اے سی صاحب دے ناانصافیاں، ضلع لیول تے ڈی سی صاحب دے ناانصافیاں، ڈویژن لیول تے ساݙے آرٹ، اچھا، ساݙی آرٹ کونسل دا تاں کوئی پتہ ہی کائنی، آرٹ کونسل دے پروگرام وچ کہیں ڳئے وے؟ سائیں صاحب کوں تاں ساری زندگی یاد کونی۔ ساݙی آرٹ کونسل ہے کتھاں؟ انہیں تے حساب کتاب او اپݨے تاں برابر کرن نہ ساکوں ݙیسن، او اپݨے تاں پہلے کھاتے پورے کرن۔ بھائی جان۔ اچھا، او میں ڳالھ اے کریندا پیام کہ تساں ایں لیول تے، اے سی، ڈی سی، انتظامیہ لیول تے تساں کوئی درخواست ݙتی ہے، تساں کوئی کہیں کوں دھاں ݙتی ہے بھئی ساݙے حق نہیں ملدے پئے؟ نہیں، تساں کم از کم، ݙیکھ نا، ہک منٹ۔ اے ادارے ہن۔ ہاں۔ اے کوئی اے سی صاحب دا ادارہ تاں نہیں۔ ٹھیک ہے۔ او ہک شخصیت دا نہیں۔ ٹھیک ہے۔ اے عوامی ادارہ ہے۔ ٹھیک ہے۔ اوندے وچ تساں کم از کم ونڄ کے اوں اے سی کوں درخواست ݙتی ہے، ڈی سی کوں درخواست ݙتی ہے بھئی ساݙے نال ناانصافیاں تھیاں پئین؟ میری سݨو۔ ڳالھ اے بھائی جان، جیڑھا غریب آدمی ہے نا، ٹھیک ہے، او یقین منو کہیں کولوں ونڄݨ تک نا، اوندی جیڑھی ݙیہاڑ ترٹدی ہے نا، مزدوری اپݨی، ٻچیں دا پیٹ کتھوں پالے، ݙسو میکوں۔ اساں تاں ڳئے کھڑے ہیں اتھاں کچہریاں چ یا اے سی صاحب کنے یا مثال طور کئی ادارے چ ڳئے کھڑے ہیں۔ ساݙے لڳ ڳئن ݙو ݙیہاڑاں، ساݙے لڳ ڳئن چار ݙیہاڑاں، پچھلے کوں کیݙے کروں؟ آخر میرے جو اماں ابا، ݙیکھو نا، میرے اماں حیات ہے، میرے ابا حیات ہے، میری بیوی ہے، میرے ٻچے ہن سلامت۔ تاں میں ہک خاندان دا ہک بندہ ہاں۔ تاں مقصد اے ہے کہ اگر میں انہیں دے بارے مزدوری کر کے انہیں کوں نہیں ݙیندا، ٹھیک ہے، تاں میں اگر ایں مرنے لڳا رہواں تاں پچھے میں ولا سارے کم کر گھدن، ٻچے میں پال گھدن۔ اچھا، اے سی ایم صاحب تاں ہݨ ساݙے سرائیکی بیلٹ دا ہے، ایندا ہے، تونسہ شریف دا ہے۔ اوندے آوݨ وچ وی کوئی تبدیلی نہیں آئی؟ تبدیلی کوئی نہیں۔ علی الاعلانیہ ڳالھ ہے، کوئی تبدیلی نہیں۔ ہاں، چند لوگوں دے اندر کوئی تبدیلی ہووے تاں او ہک الگ بات ہے، لیکن کوئی خاطر خواہ، جیویں سرائیکی شاعری دے اندر، سرائیکی وسبے دے، میں تاں اپݨے کوٹ ادو دی ڳالھ بیٹھا کراں نا بھائی، میݙے شہر دے کافی سارے شاعر ہن جنہاں کوں اے چیز مہیا کوئی نہیں، انہاں دیاں کتاباں شودے ہو، یعنی ہݨ تاں بندے ہݨ ذہنی طور تے معذور تھیندے ویندن۔ کجھ لوگ یعنی اپݨے کجھ کوئی چیزاں ویچ کرائیں کتاباں چھپائی کھڑن۔ ٹھیک ہے۔ تاں مقصد آکھݨ تے انہیں کوئی کجھ وی نہیں ملیا۔ انہیں کیا مقصد ہے آخر؟ میکوں کوئی سمجھ نہیں آندی پئی۔ بھئی ہک بندہ اپݨی جمع پونجی جیڑھی کٹھی کیتے کھڑا ہوندا، او تاں لا ݙتا اوں اپݨی کتاب دے اتے۔ ٹھیک ہے۔ کتاب ولوں ہݨ اکادمی ادبیات والے جیڑھے ہن، انہیں تے او تاں اپݨے چہیتے بندے کوں لا ݙیندن۔ بھئی چہیتے بندے the fund تھی ڳئے۔ بھائی تساں اتھاں آؤ۔ نہیں، تساں ݙیکھو۔ فنڈ تاں آندے پئن۔ ایندے تاں ݙیکھو نا، فنڈ تاں آندے پئن۔ ایندا مقصد اے نہیں فنڈ نہیں آندے پئے، آندے ہی پئن، ملدے ہی پئن۔ بھائی جان، میں سمجھدا بیٹھا تہاݙی ڳالھ۔ فنڈ جو آندے پئن، کیندے کولوں آندے پئن، کوئی ساکوں پتہ ہی تاں لڳے نا۔ شاعر ہن او، پہلا سوال ہے۔ میں تہاکوں اڳوں ݙو ڳالھیں کیتن، بھئی شاعر ہووݨ، شاعر سݙاوݨ۔ ذرا انہاں کوں سݙ کے ٻلہاون نا اپݨے کول۔ اتھائیں طرح ݙیون، اتھائیں لکھن، اتھائیں پتہ لڳ ویسی شاعر کیڑھا تے کائے نہیں۔ ظلم ہے۔ ٹھیک ہے نا؟ بھئی کہیں ہک فقیر دیاں نماݨے، شاعر نماݨے بندے ہوندن۔ اگر انہیں دے نال جلے اے جتنا ظلم تھیسی، ٹھیک ہے، او چلو او کجھ نہ کر سڳدن، خدا دی ذات تاں ݙیہدی کھڑی ہے، لیکن حق گھنݨ واسطے شاعر اپݨا مکمل حق وی رکھدے۔ اوکوں اللہ تعالیٰ نے اتنے دسترس اور زبان وی ݙتی ہے، او الا سڳدے سٹیج تے کھڑ کے، او اپݨا حق گھن سڳدے۔ لیکن افسوس ایں ڳالھ دا ہے زاہد بھائی کہ ساݙے علاقے دے اندر حقیقت ہے، سچ ڳالھ ہے جیڑھی، او بالکل، میں تاں پہلے زندہ اپݨی مثال ݙیندا بیٹھا۔ ٹھیک ہے نا؟ میرے کنے اڄ تک یعنی اے حد نہیں تھی آئی کہ میں اپݨی کتاب چھپا سڳاں۔ دوستو، عاطف صاحب بڑے خوبصورت تے پیارا پیارا ڳالھیں کرے۔ ݙیکھو نا، اے انہیں دے دل دی ہواڑ ہے۔ تے بہرحال، اے تہاݙے نال ایویں گپ شپ لڳدی رہ ویسی۔ سئیں، جاوید چاون سئیں ہوݨیں والے پاسے پھردے ہیں۔ سوہݨا سئیں، تساں کݙاں شاعری دا شوق تہاکوں تھیا، کݙاں کولوں شروع کیتی اور کیوں کیتی؟ بس سئیں، زندگی دے وچ اے محبت، پیار، اے تاں وت ہر نال ہوندا ہے جی۔ تے ہر بندے نوں ہو ویندا ہے۔ تے بس اینی شروع کیتی ہے کوئی 7، 8 سال پہلے۔ تے چلدی پئی ہے ماشاءاللہ تہاݙی محبتاں نال۔ تہاݙے شاعری دے استاد کون ہن؟ استاد ہن سئیں ساݙے یاسر رنگ پوری صاحب۔ ماشاءاللہ، یاسر رنگ پوری ہوݨیں دا سئیں ٻہوں وݙا ناں ہے۔ سوہݨا لکھدن۔ جی، ماشاءاللہ بڑا۔ تے تساں کیڑھیاں کیڑھیاں صنفاں لکھدے وے؟ جی بالکل سئیں، ݙوہڑا لکھنے ہیں جی، قطعہ لکھنے ہیں جی، گیت وی لکھنے ہیں جی۔ واہ۔ جی ہاں۔ تہاݙی کوئی کتاب وی آئی ہے؟ نہیں جی، کتاب دی ہݨ کوشش ہے پئی جی، تے حالے تائیں کتاب کوئی نہیں آئی۔ کوئی ساݙے سامعین کوں اپݨی پسندیدہ شے سݨویسو؟ جی جی، بالکل سئیں۔ کوئی پک نہیں عارضی زندگی دا۔ واہ۔ اللہ پاک دی ذات توں ݙر ونڄ۔ واہ، واہ۔ تے جیڑھے چائے نی وقت دی آڑت، توں ہتھ جوڑ تے قرضے بھر ونڄ۔ واہ، واہ۔ کیا بات۔ تے نری کوڑ دی نقل جاوید نہ کر، گمراہی دے چھوڑ سفر ونڄ۔ توں مر جاویں پچھے یاد آویں، کم ایہو جئے قیمتی کر۔ واہ، واہ، واہ۔ ایہ سارے افسران کوں ایہ ڳالھ سمجھ آوے۔ کیا بات ہے۔ واہ۔ تساں مر جاؤ پچھے یاد آؤ، کم ایہو جئے قیمتی کر ونڄ۔ کمال کلام ہے سئیں، جاوید سئیں ہوݨی دا۔ اچھا سوہݨا سئیں، تہاݙے خاندان چوں کوئی ٻیا وی شاعر ہے یا تساں؟ نہیں جی، بس ٻیا کوئی نہیں ساݙی برادری دے وچ۔ تے کتاب کݙݨ تک چھپاوݨ دا تہاݙا ارادہ ہے؟ عنقریب انشاءاللہ کوشش ہے بھئی، بہت جلد جی ہاں، انشاءاللہ آ جاسی۔ جی سوہݨا سئیں، جاوید چوہان سئیں، جنہاں دا تعلق ضلع خانیوال نال ہے، خوبصورت کلام سݨیندے پئے ہن تے خوبصورت ڳالھیں وی سݨیندے پئے ہن۔ تے اساں ہݨ اپݨے یار والے پاسے ڄلدے ہیں۔ سئیں، ٹھڈے تھئے ہو؟ ٹھڈے ہیں۔ یا حالی وی غصے اچ ہیوے؟ نہیں، مقصد آکھݨ تے حق دی خاطر تاں پچھوں آکھݨا پوندے نے جی۔ باقی میں پہلے عرض کر ڳیا بھئی وزیر اعظم پاکستان، وزیر اعلیٰ یا اے سی صاحب یا جتنا بھی افسران ہن، او سارے دے سارے ساݙے بھرا ہن۔ ساݙا کوئی اختلاف نہیں، لیکن حق دی خاطر تاں کم از کم بندہ آکھ سڳدے نا جی۔ اچھا، عاطف صاحب، سرائیکی تنظیماں، یعنی کہ ادبی تنظیماں، جی۔ ہر ضلع لیول تے، تحصیل، ہر بندہ یعنی کہ اپݨی اپݨی تنظیم بݨائی پئے۔ تہاݙے کیا، بلکہ پچھلے ݙینہہ میں فیس بک دے اتے اشتہار پڑھدا پیا ہم، تہاݙا کوئی مشاعرہ ہے۔ جی۔ اوندے وچ تساں اپݨی ہک نویں تنظیم دا وی اعلان کیتا، جی، جی۔ میرے خیال کوٹ ادو سرائیکی ادبی سنگت۔ جی، جی۔ تاں ادب دے ودھارے دے وچ انہیں تنظیمیں دا کیا کردار ہے؟ سر، ایندے وچ سب توں مین کردار ہے جیڑھا خاص طور تے بزمیں دے وچ۔ اے جتنا بھئی میں بݨائی ہے کوٹ ادو سرائیکی ادبی ثقافتی سنگت۔ ہݨ ایں بزم دا منشور ہے فروغ ادب، ادب دے فروغ واسطے۔ ٹھیک ہے، لیکن ایندا مین مقصد اے ہوندے، وݙا مقصد ایندا اے ہے کہ بھئی جیڑھے نوجوان لکھاری ہن، انہیں کوں کم از کم آ کرے سینئر شعراء کوں سݨدن۔ تے انہاں دے وچ ہک جہد پیدا تھیندی ہے اچھے شعر لکھݨ دی۔ تاں اوندے وچوں ہی ایں بزم دے وچ آندے آندے آوݨ والے وقت وچ ہک بہت اچھا شاعر بݨدا۔ اساں ہک ݙوجھے لفظاں وچ کوئی درس گاہ یا آکھ سڳدے ہیں۔ درس گاہ۔ صحیح۔ واہ واہ۔ تے اچھا، اے سرائیکی جیڑھیاں تنظیماں ہن، کہیں تنظیم دا میں ناں تاں نہ گھنساں، جو نام نہاد تنظیماں ہن، کوئی آہدے ساکوں علیحدہ صوبہ، کوئی آہدے سرائیکی صوبہ، کوئی آہدے کجھ، کوئی آہدے کجھ۔ انہیں دا سرائیکی زبان دے وچ کتنا کردار ہے؟ اے آہدن بھئی اساں سرائیکی زبان دی خدمت کریندے ودے ہیں، سرائیکی، اے دکانداری ہے انہیں دی، یا اے تہاکوں نظردے کہ انہیں سرائیکی زبان دے وچ انہیں دا کردار ہے؟ سر جی، پہلا سوال ہے، ݙیکھو میری ڳالھ سݨو، ہݨ ٻہوں ساریاں سرائیکی تنظیماں ہن، جنہاں او کوشش کیتی ہے بھئی سرائیکی صوبہ بݨاؤ، سرائیکی صوبہ بݨاؤ، لیکن اے ہوندے حکومت دا کم، وفاق دا کم، ٹھیک ہے نا؟ او جیڑھے ویلے حکومت اپݨی بہتری سمجھدن تاں او ہک صوبہ علیحدہ کریندن، کیونکہ ہک صوبے کوں علیحدہ کرݨ واسطے اوندے وسائل وی اتنے پورے کرݨے۔ ٹھیک ہے، ایویں جو میں اٹھی کھڑاں، مثال ہے۔ صحیح۔ جی زرداری صاحب زیادتی کیتے، جی نواز صاحب زیادتی کیتے، جی عمران خان زیادتی کیتے، غلط ڳالھ ہے۔ لیکن حق دی خاطر مقصد ہے، انہاں دے وچ عین ممکن ہے انہاں دے کوئی مفاد ہوون، ٹھیک ہے، لیکن سرائیکی دا جو نعرہ مریندے کھڑن، تاں ایں واسطے اوندے نال سرائیکی حلقہ اوندے نال ہے۔ ہک منٹ عاطف صاحب، ایندا مقصد اے ہے کہ تساں آہدے وے، ݙوجھے لفظاں دے وچ میں جیویں سمجھدا پیاں کہ ساکوں اے جتنا اہم کائنی سرائیکی۔ نہ سر، نہ، اہم کیوں کائنی؟ ساݙی زبان ہے۔ اساں ایں زبان کنوں علیحدہ نہیں۔ صحیح۔ ٹھیک ہے جی۔ یعنی کہ علیحدہ صوبہ تو ہووݨا چاہیدا ہے۔ سر، ہووݨا چاہیدا ہے، اساں ایندے حق وچ ہیں، بالکل۔ لیکن تساں ہک ڳالھ، نہیں، تساں ہک ڳالھ کر ڳئے وے جو ایندے دا ہو سڳدے مفاد ہووے۔ سر، میں ݙسیندا پیاں بھائی، تنظیماں جتنا بݨیاں کھڑیاں، کیونکہ میں ایز اے شاعر، میں اپݨی ہک اندر دی ڳالھ کریندا ٻیٹھاں، باقی تنظیمیں نال میرا نہیں واسطہ۔ ٹھیک ہے جی، میں ایں چیز دے حق وچ ہاں کہ ساݙا سرائیکی صوبہ ہووݨا چاہیدا ہے، ٹھیک ہے، لیکن جیڑھیاں اے تنظیماں ہن، انہیں دے کیا مقاصد ہن، اے میری سمجھ توں بالاتر ہن۔ کجھ عرصہ پہلے ہک سرائیکی دا ٻہوں، یعنی کہ سوشل میڈیا تے ناں والا، یعنی کہ او لیڈر ہے، او فیس بک دے اتے پروگرام کریندا پیا تے میں سݨدا ٻیٹھا ہامی۔ او آکھے بھئی سرائیکی صوبے دے وچ انہیں شاعریں دا کوئی کردار کائنی سرائیکی صوبے دے وچ، کیونکہ سرائیکی شاعر ایون کہ سٹیج تے ݙو ݙوہڑے سݨا کے واپس آن۔ اصل کردار تاں او آکھے ساݙا ہے کہ اساں بندے کٹھے کرینے ہیں، اساں اوندے، یعنی کہ سرائیکی شاعریں کوں، ساݙی منت ہے، اساں سرائیکی شاعریں کوں سٹیج تے پڑھینے ہیں۔ جتھاں ہک سوال ہے۔ سرائیکی شاعر دا اگر کردار نہیں، ٹھیک ہے، تنظیمیں دا کردار صحیح، ٹھیک ہے۔ جیڑھیاں تنظیماں کتھائیں پیسہ خرچ کریندین، انہاں پیسہ ایں واسطے خرچ کریندن، انہاں کوں مفاد ہوندا ہے۔ کوئی سیاسی بندہ الیکشن لڑدے، او لکھ روپیہ، 2 لکھ روپیہ، بالکل ایویں جی۔ تاں ایندے وچ وی انہاں دے مفاد ہوندن، میں موٹی ڳالھ کریندا ٻیٹھاں۔ لیکن میں ایز اے شاعر جتنا سرائیکی زبان دے اندر شاعر دا کردار ہے، اتنا انہیں لوگوں دا، سیاسی تنظیمیں دا کردار کوئی نہیں۔ کیونکہ میں شاعر کوں زیادہ اول ترجیح ݙیندا، اوندی وجہ کہ اے تخیل ہے انہاں تے، انہاں دی مہربانی ہے کہ ہر سٹیج دے اتے آ کے اپݨی زبان دا پرچار کرن، ورنہ ایندے شاعر دے بغیر انہاں اے پرچار کر کے ݙکھالن۔ نہیں، ایندے ݙوجھے لفظاں دے وچ اے وی اساں آکھ سڳدے ہیں کہ اے جیڑھے کٹھ تھیندن، جیڑھے سٹیج تھیندن، جتھاں اے آ کے یعنی کہ تقریراں کریندن، اپݨے جذبات ݙکھیندن، اے کٹھ شاعریں دی وجہ توں ہی تھیندن۔ شاعریں دی وجہ توں تھیندن، بالکل ہی۔ کیونکہ اگر اوندے وچ شاعر ملوث نہ ہووے تے انہیں دی آکھ تے تاں کٹھ ہی نہیں تھیندے۔ او سر، میں تہاکوں کیا ہݨ بیان کراں؟ میں تہاکوں ݙسیندا ٻیٹھاں کہ شاعر the basic تہاکوں ݙسی ٻیٹھاں۔ بھئی 100 دے وچوں 5% جیڑھے صاحب حیثیت ہن، 95% بیچارے غریب طبقہ ہے، ٹھیک ہے؟ تاں میں ہݨ نام نہاد بندن جیڑھے سرائیکی تنظیمیں دا ناں نہیں گھنݨا چاہندا، جنہیں دا اولادیں دے کولوں کروڑیں روپے دا گڄے ہن، ٹھیک ہے؟ او سرائیکی دے اتے اپݨے آپ کوں جناب او کرن، اساں سرائیکی دی خاطر جی یہ کر ݙتے، وہ کیا کیتے؟ ایہو کروڑاں روپے دیاں گݙیاں بݨاوݨ کیتے کیتے۔ صحیح۔ ظلم ہے۔ اور سرائیکی شاعر حقیقی معنی اپݨی زبان دا ترجمان ہے۔ گڈ۔ جی دوستو، اے عاطف صاحب ہوݨی دیاں سوہݨیاں سوہݨیاں ڳالھیں ہن۔ تے عاطف صاحب، تساں اے ݙسیسو کہ جیڑھا ایں وقت ادب تے کم تھیندا پئے، مختلف صنفاں لکھیاں پئن، کوئی دوست، ہر بندہ اپݨے اپݨے علاقے دی ترجمانی کریندے، کوئی آہدے ݙوہڑا لکھیندا پئے، کوئی آہدے غزل لکھیندی پئی ہے۔ تہاݙے نظریں دے وچ ایں وقت کیڑھی صنف ہے جیڑھی زیادہ لکھیندی پئی ہے تے اپݨے عروج تے آندی پئی ہے؟ سرکار، اونویں تاں ہر صنف دی اپݨی ہک اہمیت ہے۔ صحیح۔ لیکن میں تو اپݨے ݙاݙے استاد محترم سرکار احمد خان طارق سرکار دی ڳالھ دہرینداں۔ تے میݙے استاد شاکر مہروی صاحب، انہاں دا فرمان ہے کہ اول آخر، اول ݙوہڑا، آخر ݙوہڑا۔ واہ واہ۔ جیڑھا ݙوہڑے دے اتے مکمل دسترس رکھدے، او دنیا دے ہر صنف ایویں ڳالھ ݙوہڑے دی چلی ہے، ڳالھ ݙوہڑے دی چلی ہے تے سئیں ہوݨی اپݨے کوئی ہک ݙوہڑے وی۔ ݙوہڑا ہے کہ بھئی، جیڑھے روح کوں روز سزائیں ݙیون، اوجھے سخت طبیب نہ ہوون۔ واہ واہ۔ بے وسیاں دے زندان دے وچ شالا قید نصیب نہ ہوون۔ تے نت آتش روڳ وچھوڑیاں دے، میݙے قطعاً قریب نہ ہوون۔ میکوں بے شک مالک غربت ݙے، میݙے سڄݨ غریب نہ ہوون۔ ہائے ہائے۔ واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ کیا بات۔ ݙوہڑا ٻیا ہے۔ بسم اللہ۔ کہ 100 طعنے ملدن چھا منگدے، ساکوں ݙے نہ چھا، ساکوں جھڑک تاں نہ۔ واہ۔ تیݙی گھب گھب مٹی گھبدی رہ، گھبکار سجا، ساکوں جھڑک تاں نہ۔ ہائے۔ تے نسے منگدے مکھݨ ملائی تیں توں، نہ خلق ونڈا، ساکوں جھڑک تاں نہ۔ اساں آتش کہیں دے ڄائے تاں ہیں، ݙے مونگر ولا، ساکوں جھڑک تاں نہ۔ کیا بات، کیا بات ہے عاطف صاحب، کیا بات ہے۔ کہ اگر اجازت ہوئے تو میں بھی ایک ہاں، بسم اللہ۔ اساں وکدے ہیں، ساکوں ویچ وٹا، واہ۔ کہیں حال ادھارے نہ ویچیں۔ اساں وکدے ہیں۔ اساں وکدے ہیں، ساکوں ویچ وٹا، کہیں حال ادھارے نہ ویچیں۔ ساݙیاں نندراں ویچیں بے مل کر، ساݙے خان جڳارے نہ ویچیں۔ واہ۔ اور ساݙی ریت رواج دی پارت ہئی، ہاں۔ بے شول اشارے نہ ویچیں۔ ہاں۔ ساکوں ویچیں زاہد ویچ چھوڑیں، ساݙے نین وچارے نہ ویچیں۔ واہ، واہ۔ ایویں ہی ولا ہݨ ڄلدے ہیں جاوید، چاوݨ والے پاسے سݨیسیں۔ بسم اللہ، کوئی سݨیسو ݙوہڑے۔ جی ہاں، ݙوہڑا ہے جی بھائی، توں بھردا ہیں ستھ غربت ہے، تیرے ظلماں دی پہچان تاں ہے۔ واہ، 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 کیا بات۔ توں بھردا ہیں ستھ غربت ہے، تیرے ظلماں دی پہچان تاں ہے۔ تے جتھے اڳ نہیں ٻلدی چلھیاں وچ، اس ویڑھے دے مہمان تاں ہیں۔ واہ۔ کیا بات ہے۔ تے ساݙی تانگھ ٹنگیندی ہے شام ویلے، ہاں۔ اسیں کہیں مجبور دی جان تاں ہیں۔ ساتھوں نفرت ڈھول نہ کیتی کر جاوید، اساں انسان تاں ہیں۔ واہ، کیا بات۔ بسم اللہ سئیں، بسم اللہ۔ سئیں، جیڑھے سئیں پورے سال دے بعد اڄ منت کرینداں، ہک رات غریب تے رہ ونڄ۔ واہ۔ پورے سال دے بعد اڄ منت کرینداں، ہک رات غریب تے رہ ونڄ۔ واہ۔ تے جیڑھی ہجر دی پیڑ توں ہوندی ہے، کر ختم میری ہائے ہائے ونڄ۔ واہ۔ تے مینوں شکل وکھا تے لٹ لکھ واری میری زندگی دی ہر شے ونڄ۔ جیݙا قیمتی ہے تینوں مفت اچ ݙینداں، دل خان جاوید دا لہہ۔ لہہ۔ واہ۔ کیا بات ہے۔ واہ، واہ۔ ہک جی قطعہ سݨینداں جناب بھائی۔ واہ۔ دل نال دل نوں وٹاوݨ تے دل اے۔ ہاں۔ تینوں اپݨے دل اچ رہاوݨ تے دل اے۔ واہ۔ توں میرا سݙیویں، میں تیرا سݙیواں، جاوید انڄ حیاتی نبھاوݨ تے دل اے۔ کیا بات۔ واہ، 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 سئیں جاوید سئیں ہوݨی سوہݨا کلام پڑھدے پئے ہن۔ واہ۔ عاطف صاحب، ساݙے پروگرام دا ویلھا وی نیڑے پہنچیا ودے۔ تے تساں آخر تے سݨݨ آلیاں کوں کیا پیغام ݙیسو؟ سئیں، میں تمام اپݨے بھراویں کوں ایہو کجھ آکھساں کہ اپݨے آپ کوں جتھاں جیڑھی جگہ تے ہیوے محفوظ رکھو، تساں محفوظ رہو، تہاݙے ٻچے سلامت رہون، جتھ تہاݙا پیر اتھائیں خیر ہووے، جیندا جیڑھی جا تے جیندا وسبا ہے، او وسبا اتھائیں وسدا رہوے۔ واہ، اے ہن سئیں شریف عاطف سئیں ہوݨی جیڑھا خوبصورت اپݨا پیغام ݙیندے پئے ہن۔ ایں وقت ساݙے پروگرام وسیب دے ݙکھ دا ویلھا وی مکݨ آلا ہے تے اپݨے میزبان عبدالرزاق زاہد کوں ݙیسو اجازتاں۔ اللہ سوہݨے دے حوالے۔